ሰፈርኩም ሰላም ሰላም ኩለኩም አብዛለ በይ ሰፈርኩም አለፈሎም ለኻሎም ሰላም ሰላም ብማዕኩም ሰላም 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 ክብራት ተኸታተልቲ ሓበን ቤትና ከመይ ትኾኑ? ኣነ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹም ንስኹምን ኣብ ዘለኹሞ ሰላም ክትህሉ ብዓለም ተስፋ እየ ባር ሎማዓንቲ ድማ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ኔደርላንድ ትግርኛ ይኽእልዎና ናይ ሎማዓንቲ ድማ ቃላት ይኽእልዎና ማለት እዩ ቃላት ብዘይገድስ እንታይ ዓይነት ደረጃ ኣለኩም ኒፎ ብዘይገድስ ማለት እዩ ቃላት ሒዝና ምስ ትርጉሙ ሒዘ መፅእ ኣለኹ ክሳብ መወዳእታ ትከታተሉ ድማ ብኽብሪ ይዕድም ሰሰናይ vertraging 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 mdungwai mdungwai krant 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 gazeta nemen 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 mossad werk werk srah srah ወይ werken werk werken srah ማለት እዩ vandaag tot dag vandaag tot dag ካብ መዓልቲ ናብ መዓልቲ hou op hou op hou op ኣቋርፅ ወይ ኣቋርፆ dicht dicht تعاصيو dicht mensen mensen ሰባት bijna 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 ምዕራብ ወይ ቀሪቡ wakker wakker متساء vroeg vroeg ቅድም ኣብ ዝበለ ግዜ ወይ አንገህ ኣቢሉ meteen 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 ቀጥታ ቀጥታ half ፍርቂ half lang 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 ነዊሕ ራይዘን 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 ምጓዓዝ ኤርስት ኤርስት ቀዳማይ instappen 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 ምድያብ ኣብ መጓዓዝያታት ማለት እዩ ኣብ ባቡር ኸውን ኣብ ታክሲ ኣብ ቡስ ኣብ ዝኾነ ማለት እዩ ኣብ መጓዓዝያ ዘበለ ማለት እዩ instappen instappen ምድያብ outstappen outstappen ምውራድ overstappen overstappen ካብቲ ሓደ ናብቲ ሓደ ምድያብ ወይ ምውራድ ማለት እዩ ካብቲ ሓደ ኣኽላኻ ውርዲልካ ናብቲ ሓንቲ ኣኽላኻ ምድያብ ማለት እዩ instappen ምድያብ እዩ outstappen ከዓኒ ምውራድ እዩ overstappen ተረኣ ኮይና ካብቲ ሓንቲ ዝወረድካያ ናብቲ ሓንቲ ብኣኽላኻ ቀጥታ ክድይብ ከለኻ ናብቲ ሓንቲ ማለት እዩ ካብቲ ሓንቲ ናብቲ ሓንቲ ትሳፈር ከለኻ ካብቲ ሓንቲ ወሪድካስ ናብቲ ሓንቲ ክትሳፈር ከለኻ overstappen ንብሎ ማለት እዩ ቡስ ቡስ ኣውቶቡስ ስታሲዮን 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 ማእከል ናይ መጓዓዝያታት ማለት እዩ መሳፈርን መውረድን ቦታ ማለት እዩ እቲ ማእከል ማለት እዩ ትራይን ትራይን ባቡር
ቪር እንደገና ወይ ኩነታት አየር እዚ አክልት ክልተ ትርጉም ኣለዋ መጀመሪያ እንደገና ከም እንደገና ካልኣይ ግዜ ድገሞ ዝዓይነቱ ካልኣይ ግዜ ግበር ገለ ካልኣይ ግዜ ከም ዝግበር ገለ ትልኮላ ቪር ንብሎ ከምኡን ቪር ኩነታት አየር እውን ቪር ይበሃል ማለት እዩ ኩነታት አየር ቪር እውን ይበሃል ማለት እዩ ዱስ ስለዚ ተንሚንስተ እንተወሓደ ፋክ ቀጻሊ ምድግጋም ቫንት ምክንያቱ vertrekken mebgas kwartier ربع ساعات 15 دقيقة مايتي ربع ساعات kwartier minuten دقيق مير زيادة وتوساخي وكاني قلاي كلتا زياون كم زبالكم قليو قالات كلتا ترجم له زي مير حجي كم توساخ عينت زيادة ويتوساخي نقول كنا نتكمل أنا كان أول قلاي ون زي قلاي إذا ما يناي قلاي ماتي نسون مير لنا نطوعينا مالتي سلازي كلتا ترجم زلوا اوك ون كم ون سوبرماركت عداقة ويسفح دكان بورسخابن أسبيزا مقبار وي أسبيزا مالتي alles كله ملك صبا سايكر شكر فرايت فرتات نار هاوس نابغزا سومس حدا غزيه وي صحتي هوفيل كندي زاكل وي كندي خان مخات فراي نازا ኤርደር أقدم أبلو خافيخ كيد نبالنا انت قبل حاجة على سبنا خافيخ تلقى كيد تقول لها مايتي فات انتاي فراخن حتوتات نرخنس أبزخونه بطا زي اللي مالتي نرخنس ترى أبزخونه بطا زي اللي ما يزخونه يكون أبزخونه بطا يلن ترى زي اللي نرخنس بنولا مالتي دار أبو
ወይ أبتي إرخنس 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 أبزخون بوتا زركب وي أبزتات أبزخون نرخنس أبزخون بوتا زركب النامش إرخنس كأحجي إذا إرخنس أبزخون بوتا زركب عين ماكي إرخنس أبزتات اللو وي أبزتات زركب تلقوا لخات كمالو مالتي خلوف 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 امنت كوفي كوفي بون هالن هالن أمسأ ويزخون ممسأ ميستال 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 مبزحت أجزية ستا أوب تنسئ ويتسئ ألتايد ألتايد كل جزية فان فان كاب توت توت كساب لينكس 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 صقام rechts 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 يمان achter achter دحريت وبدحريت for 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 قدميت ناست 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 بقولني ويكا قولني بقولنها خسترن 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 تمالي vandaag vandaag لومي morgen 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 صباح overmorgen overmorgen دحر صباح week سمون كابسوني كساب عرب مالتي weekend قدام سنبت زخا قدام سنبتن weekend نانسوعه مالتي koppen مجزاء فرسخيل فللي توسن مأكل خد كوب حسر خد كوبر زحاسرة كلار مودة ويتوديو هاوسفيرك عيو غزا أندر كالئ فولخنده زمتص ወይ ዝቕጽል اوكي بقى كبرات تخاتلتي حبن بيتنا ናይ ሎማዓንቲ ቪድዮ ቀዳማይ ክፋል እዚኣ ነራ ኣብ ዝመጽእ ድማ ካልኣይ ክፋል ብኻልኣይ ክፋል ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰናይ እንትምቲ ግዜ ሰናይ